اے حال ادو، ٹھیک ہو، خیریت ہے؟ اچھا، میلہ رات دا صحیح ہوندے ݙینہہ دا؟ دوواں ٹائم۔ تیرا کاروبار رات دا صحیح چلدا ہے ݙینہہ دا؟ دوواں ٹائم۔ اچھا، تیرا کاروبار ٹھیک جا رہا ہے؟ کدھر سے آئے ہو آپ؟ گوجرانوالے سے۔ اور خیریت ہے؟ جی دوستو، السلام علیکم۔ اڄ ہے جمعرات، جمعرات دا میلہ، تہاکوں رات دا میلہ انجوائے کرویندے سے۔ ساریاں ویڈیو تساں ݙینہہ دا ݙیہدے رہ ڳیو۔ اے جیڑھا میلہ ہے نا، رات دا اساں ریکارڈ کریندے پئے سے، رات دا لوکیں نال ڳالھ بات وی کریسوں، رات دا ماحول تہاݙے نال شیئر کریسوں، ویڈیو کوں پورا ݙیکھسو۔ اے حال ماما، بلیندا پئیں سخی تیری وے؟ کتھوں آیا ودیں؟ اپݨی زیارت کرݨا ہے۔ آیا کتھوں ودیں میں کہ؟ میں آیا ودے پل 14000۔ پل 14 یا پل 14000؟ پل 14000۔ او کیڑھی جا تے پل 14 تاں سݨیا سے، پل 14۔ اوہ پل 14۔ ٻال ٻال، اللہ تیرے منتاں سخی قبول کرے کو دو۔ آؤ سئیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ کیا ناں ہے؟ محمد موسیٰ۔ محمد موسیٰ، اچھا، رات دا میلہ کیویں لڳدا پئے تیکوں؟ ماشاءاللہ۔ کتھوں آیا ودیں؟ میں کھوئی والے سیفن کنے۔ کھوئی والے سیفن کنے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ گدا ٹھیک ہی، خیر ہے؟ کھیرے رات دا زیادہ وکدن ݙینہہ دا؟ ݙینہہ رات زیادہ وکدن۔ اچھا، ہݨ چھٹی the time کرنا پئیں؟ ہاں، صحیح۔ ٻیا ٹھیک ہی، خیر ہے؟ کتھوں آیا ودیں؟ میں ڈیرہ غازی خان چوں۔ ڈیرہ غازی خان چوں۔ میلے تے کوئی کم روزگار تیرا لڳا ہے؟ الحمدللہ، جو نصیب ہے مل ڳیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے حال جیا، ٹھیک ہی، خیریت ہے؟ ہاں خان صاحب، کیسا ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ خیر خیریت ہے؟ تمہارا پانی چل رہا ہے؟ اچھا، ماشاءاللہ۔ میلہ رات دا صحیح ہے ݙینہہ دا؟ میلہ دن کو صحیح ہے، رات کو؟ دن کو۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیر خیریت ہے۔ ادا اپݨا تعارف کرویسو ویندے۔ ماشاءاللہ۔ ایویں نا۔ دادا بھنا ودے گدا۔ کی خیر ہے؟ اپݨا ناں ݙسیسے، تساں سنڄاݨ دو یار، میں طارق حسین کچھیلا سے۔ طارق حسین کچھیلا، کتھوں آیا ودیں؟ پل 23 توں۔ ماشاءاللہ، ویڈیو کیویں لڳدیاں نے؟ ویڈیو دی ڳالھ کری ساݙی۔ آیا۔ مہربانیاں، محبتاں ہن، ہݨ گدا آپ ہی آویسیں توں۔ شکریہ، مہربانی۔